پنج ہتھ کر کے ول نعرہ مارو، نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری۔ حضرات محترم، مختصر ٹائم دے اندر مختصر حاضری۔ دعا ہے کہ اللہ پاک اساں سارے دی حاضری اپݨی بارگاہ دے اندر قبول فرماوے۔ محبت نال آکھو جا آمین۔ دل دعا ہے جیندے ایصال ثواب دی خاطر اساں تساں سارے کٹھے تھئے ہیں، اللہ تعالیٰ اوندی قبر کوں جنت دے باغیں چوں باغ بݨاوے۔ اللہ تعالیٰ ساکوں وی مرݨ توں پہلے موت دی تیاری کرݨ دی توفیق عطا فرماوے۔ میں فرمائش تاں میکوں ݙو تھین، لیکن ٹائم کوں مد نظر رکھیندے صرف ترائے شعر پڑھساں، تہاکوں جگواوݨے۔ میݙی کوشش ہوندی ہے کہ ایصال ثواب دی محفل دے اتے کوئی ایسے جملے پیش کرو کہ تاکہ کہیں دے دل و دماغ دے اندر او جملے ٻہہ ونڄن تے خوف خدا دل دے اندر متݨ آ ونڄے۔ ݙردے تاں اساں ہیں نہ اللہ کولوں، کیوں کہ جنازے تاں اساں ݙینہہ دے ترائے ترائے پڑھدے کھڑے ہیں، لیکن خوف خدا ول وی کائنی۔ رب کوں اساں وسار ݙتے، نماز دا ناں کائنی۔ جنازیاں دے ٻولݨ ساݙی فطرت بݨ ڳئی ہے۔ قل خانیاں دے ٻہہ کے گھڑیاں ݙیکھݨ، او وی ساݙی فطرت دے اندر ہے۔ لیکن جیڑھا اصل رب ساکوں کت واسطے بھیجے، او ساکوں بھل ڳئے۔ آوݨ دا مطلب جیڑھا ہے، او اساں بھلا ݙتے۔ میں اکثر تجربے کیتی وداں، میں بندہ ڄٹ آں، ہتھ ٻدھی کھڑا، ناراض نہ تھیسو۔ میں اکثر ݙیہداں، یقین کرو، جیڑھا 70 سال ساݙے رلے سڄݨ وقت گزار کے ویندا پئے، ہک اگر 2 منٹ نماز جنازہ اتے تھی ڳئے، توبہ دی جائے ول تاں ہک نی، کئی بندے ٻولیندے، یار ٹائم تھی ڳئے۔ اوئے اللہ دا بندہ، 70 سال تیݙے رلے وقت گزاری ویندے، ایہا محبت ہے اوں سڄݨ دے نال تیکوں؟ ہک 2 منٹ برداشت نہیں کریندا۔ نماز دا ناں کائنی۔ اچے آکھو جا سبحان اللہ۔ اے محفلاں، اے ہن بہانہ، بخشش۔ میں کوئی وݙا ثنا خوان کائنی، ان پڑھ ڄٹ جیہا بندہ، اے صرف روپ دھارے بخشش واسطے، بخشش دا ذریعہ بݨ پوے۔ محبوب دے سہرے پڑھدے ہیں، لکھدے ہیں، پڑھدے ہیں، صرف۔ اچھا، ہݨ میکوں اے ݙساؤ، جیڑھے تساں 200-400 روپیہ ݙیسو، اساں ونڄ کے کوئی 4-5 مرلے زمین دے گھن گھنسوں؟ نہیں۔ روزی میݙے رب کول ہے، لیکن ساݙا مطلب، مقصد، عالم تقریر کریندے، اوندا وی مقصد ہے۔ نعت خواں اگر کوئی نعت پڑھدے تاں اوندا وی کوئی مقصد ہے۔ چھک کے آکھو سبحان اللہ۔ جیڑھے ناراض تھئے ٻیٹھے وے او نہ آکھو، جیڑھے راضی ٻیٹھے وے آکھو جا سبحان اللہ۔ ماشاءاللہ۔ میݙے بھرا وے، سڄݨ وے، ناراض نہ تھیسو۔ میݙے جملے تے توجہ ضرور کریں۔ چھوڑ ویسیں دنیا دھن مال بندیا، چھوڑ ویسیں دنیا دھن مال بندیا، اے نال تیݙے ویسن اعمال بندیا۔ چھوڑ ویسیں دنیا دھن مال بندیا، اے چھوڑ ویسیں دنیا دھن مال بندیا، اے نال تیݙے ویسن اعمال بندیا، نال تیݙے ویسن اعمال بندیا۔ ساہ پرایا، اے زندگی بیگانی، ساہ پرایا، زندگی بیگانی، موت نہ ݙیہدی ٻڈھیپا جوانی، موت نہ ݙیہدی ٻڈھیپا جوانی۔ کلہڑی قبر دا کر خیال بندیا، اے کلہڑی قبر دا کر خیال بندیا، نال تیݙے ویسن اعمال بندیا۔ چھوڑ ویسیں دنیا دھن مال بندیا، نال تیݙے ویسن اعمال بندیا۔ او بھڄ بھڄ پڑھدے نماز جنازے، او بھڄ بھڄ پڑھدے۔ ایویں ڳالھ ہے کہ نہیں؟ گیلے وال راجے رام ملتانوں، پتہ نہیں کتنا سفر کر کے اساں جنازے وچ شریک تھینے ہیں، تے ول وی مولوی صاحب نیت ݙسیندا کھڑا ہوندے۔ ایں نیت کرائے، اے دعا پڑھائے۔ اگر نہیں آندی تے نماز والی چا پڑھائے۔ ایویں نا؟ چٹیاں ݙاڑھیاں تھی ڳن ساݙیاں۔ ساکوں اڄݨ پتہ کائنی۔ نماز جنازے دے دعاواں ساکوں نہیں آندیاں۔ ول نماز اساں نہیں پڑھدے۔ میکوں ݙسا، جیڑھا بندہ پنج وقت نماز رب دی نہیں پڑھدا، جے جنازے پڑھݨ واسطے ڳیا کھڑے، فائدہ تھیسی؟ ہتھ چا کے ݙساؤ نا۔ فائدہ تھیسی؟ نہ مرݨ والے کوں تھیسی، نہ آپ کوں تھیسی۔ سُݨ توجہ دے نال۔ اوئے بھڄ بھڄ پڑھدے نماز جنازے، بھل ڳئی تیکوں فرض نمازے، بھل ڳئی تیکوں فرض نمازے، بھل ڳئی تیکوں فرض نمازے۔ ول میں اوکوں کیا آہداں؟ اوئے دھوکا نہ کر مویاں نال بندیا، اوئے دھوکا نہ کر مویاں نال بندیا، نال تیݙے ویسن اعمال بندیا۔ ایݙا سردار ہے، رب توں نہ ݙردا، ایݙا سردار۔ ہتھ علماء دے ڳالھیں کرے نے۔ ایں آ ڳیا تے ایں آ ڳیا تے ایں آہدا ہئی تے ݙوہڑے پڑھدا ہئی تے توجہ نہیں کریندا، بھی او عالم آکھیا کیا ہے، نصیحت کیا کیتی؟ اوئے ایݙا سردار ہے، رب توں نہ ݙردا، ایݙا سردار ہے، رب توں نہ ݙردا، غفلت وچ ویندے وقت گزردا۔ اے دنیا دے چھوڑ دھرتال بندیا، اے دنیا دے چھوڑ دھرتال بندیا، نال تیݙے ویسن اعمال بندیا۔ نعرہ تکبیر۔ اے میرا وݙا بیٹا ہے۔ میں جتنا رب دا شکر ادا کراں، اتنا گھٹ ہے کہ میرے رب نے میرے بیٹے کوں قرآن دا پکا حافظ، قاری، عالم دین، اے ٻاہر رہ ویندے، ایدا قدرتاً گھر وݙا ہئی، اتھے علاقے دے اندر حاضریاں تھیندیاں پئین۔ سُݨسو، ایمان تازہ تھیسی، تساں محبت والا ہک نعرہ تاں سُݨاؤ چا، نعرہ تکبیر۔ پچھلیاں دی آواز کائنی، ناراض تھی ڳئے؟ جیڑھے جملے میں پڑھے نے، ناراض تاں نہیں تھی ڳئے؟ میں حق آکھݨے۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ